دا آیات مبارکہ نازل شو ان اللہ و ملائکتہو یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیم. چکل دا آیات مبارکہ نازل شو صحابہ کرام رال نبی کریم صلی اللہ علیہ وسلم دا تپوس کی وی کیف نصلی علیک اے دا اللہ حبیبہ مونتا اللہ حکمو کو چپا امام الانبیاء باندی درود شریف ہوئے نو کیف نصلی علیک مونگ بپتا درود سنگ ہوئے کم درود وایو سنگے وایو کیف نصلی علیک. صحابہ کرام دا نبی کریم صلی اللہ علیہ وسلم نا تپوس وکو امام الانبیاء جواب صحابیوی ما ورتکتل چی دا دید خلی مبارک نبسنگ الفاظ راوزی دیبا ما تا کم درود خیو دخلی نبی کم الفاظ راوزی ویما ورتکتل چی دا دوارو جہانو سردار را توائی دسی بوائی اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. خبلمت درود ابراہیمی وورے چی امام الانبیاء دخلینا درود ابراہیمی راوتو ماورتکتل دیو جن علماء وائی درود شریف کی پکار دا چی دری خبری موجود وی یو نم دا اللہ چی بکی موجود وی یو چی صیغہ دا امر موجود وی یو چی نم دا امام الانبیاء بکی موجود وی. نبی علیہ السلام ورطوی دیسی درود بوائے اللہم صلی علی محمد نو اللہم کی دا اللہ نم شو صلی صیغہ دا امر شولا او محمد دا امام الانبیاء نم شو نو اللہم صلی علی محمد. علماء ویدہ درود شریف اللہ سڑی لخوان ورکی حدیث مبارک کے رازی نبی علیہ السلام فرمائی وَأَنَا أَوَّلُ مَنْ يَقْرَعُ بَابَ الْجَنَّةِ دا جنت دروازہ با دا طولو نا اول زوٹکو چیز دا جنت دروازہ اٹکم نماتا با آواز راش دندی نبا خازن تا پتا اولگی چی چا دروازہ وٹکولا تو خازن بوائی من انتا تو سوکی دا دروازہ دا جنت تی اٹکولا من انتا سوکی. امام الانبیاء فرمائی زب جواب ورکما زب خبل نموالم زب خازن تواما کی زب محمد دولوائے صلی اللہ علیہ وسلم اس چی درود آئی دا اغا نم دے محمد چی دا با جنت با خازن باندے در طولو نڑوم بے دا جنت پا دروازو بلارشی چی محمد خازن بوائی ماتم داویلی شویو چی دا طولو نا اول پا دا جنت دروازہ دا تکولا اس قوایا اللہم صلی علی محمد اگا محمد نم دے چی دا جنت پا خازن اولگی دا جنت دروازہ بکولا بھی زول نوام چی اللہم صلی علی محمد نابا پا خازن باندی ڈنبے لگی. نبی علیہ السلام فرمائی انا سید ولد آدم یوم القیامہ چی دا جنت رشی اللہ بما ٹول دا بنی آدم سردار دا سردارائی تاج بزما پا پسرش. امام الانبیاء دنیا کم سردارو دا ٹول بنی آدم سردار دے خوب
सरदारी बमे अल्लाह ज़ाहिरी प मैदान महशर संगा दुनिया की नबी अलैहिस्सलाम सरदार तो टूल बनी आदम खूना नबी अलैहिस्सलाम को सिर्फ दा उम्मत बल उम्मत खवना नुचे क़यामत के अल्लाह टूल उम्मतु नराजम की आदम अलैहिस्सलाम टूल अलवाद बराजमशी अगर टेम के बम्मात द सरदारी ताज पसरशी अना सय्यिदु वुल्द आदम यौमल क़ियामा अल्लाह बमी सरदारी ज़ाहिर की पौरस द क़यामत द टूल बनी आदम सरदार ब इमामुल अंबिया नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम